نايت شو وقبيله بدينا نحكيو مع الانفيتي نتاعنا الاولى اللي هي حظيمي بن يوسف بريزيدونت نتاع الكوميتي دورغانيزاسيون نتاع لجنه التنظيم ولا هيئه التنظيم نتاع تونيجن ايرودي اللي هو نهار تنجموا تكتشفوا فيه برشا حاجات على الايرونوتيك معناها على الطيران المدني هكا الايرونوتيك ولا الطيران توكور نجموا تكتشفوا عليه برشا حاجات نهار 7 ماي في الانسات ونهار 7 ماي في الانسات زادت نجموا تلقاو ستاند نتاع اتينا اللي اليوم حكينا عليه شمس الدين كوكي شارجي دو كومونيكاسيون نتاع اتينا. عسلامة. Merci pour l'invitation. Donc Athéna, c'est l'association tunisienne des électroniciens de la navigation aérienne. C'est une association qui est essentiellement les ATSEP. Les adhérents c'est les ATSEP. Les ATSEP, c'est Air Traffic Safety Electronic Personnel. C'est le personnel. C'est bon. C'est le personnel qui s'occupe بالعربي سلامة انتي بون كان نقولوا مانتونونس تاع الطياره سافا ولا مش طياره جوستومون هذه هي البوان اللي لازم نفهموه. دونك نحن ايسونسيلمون نرجع لك نخدموا مع الواسعه لوفيس دو لافياسيون سيفيل اي دي زايروبور لي زاتسيب شنو هو الرول نتاعهم. دونك اون سي تري بيان كو l'aéronautique باش يقول لك بيلوت كونترولور il y a du monde derrière tout ça, il y a pas que le pilote et le contrôleur. Donc هذوما Parmi la baie de Mojoudine, il y a les ATSEP. Donc, les pilotes et les contrôleurs ont toujours besoin d'avoir une image radar, ont toujours besoin d'avoir une communication موجودة ديما من بعضهم. En même temps, في navigation, ils auront besoin باش ينaviguent من point le point ou l'approche finale il aura besoin d'un équipement qui lui permettra باش ينجم ياب. Donc, elle se résume في formule CNS. نحن نقولوا communication, navigation, surveillance. Bon, plus de détails. نعطيو l'invitation نتاعنا le 7 mai. Plus de détails vous pouvez l'avoir في stand نتاعنا في l'aérodé ان شاء الله le 7 mai. On a participé à Amnéol, c'était notre première participation, ça s'est très bien passé. Où je trouve que l'aérodé est une très bonne occasion للعباد اللي vraiment مغرومين بالdomaine aéronautique باش يجيو. Donc il n'y a pas que il y a invité on invite Z à la bête pour savoir plus sur le domaine aéronautique. على خاطر ثم برشا حاجات qu'on ignore. Entre autres les ATSEP هذوما معناها تو لي انفورماسيون اللي باش تلقاهم اللي باش نلقاوهم ا ديسبوزيسيون في لي ستاند اللي موجودين نهار 7 ماي منهم ستاند نتاعكم انتوما باش يكونوا دي انفورماسيون معناها معلومات اكسيسيبل للعباد الكل الاعمار الكل نتصور. Bien sûr, tout le monde il est le bienvenu ou on peut s'adapter مع يعمر اش معناها on peut expliquer on peut expliquer notre travail à quelqu'un du domaine comme on peut l'expliquer quelqu'un مش من الدومين حتى ولا صغير. On trouve le moyen de passer le message. علاش على خاطر لازم ميساج يوصل. L'important c'est le message يوصل. شكون من لي زاتسيب Donc شنو هي الرول نتاعهم que ce soit pour العبد professionnel notre معاه في les détails techniques pour que ce soit quelqu'un qui n'est pas professionnel ولا صغير faut lui expliquer au cas où c'est ça le but. معناها كان يجيبوا لكم طفل صغير من مكتب تلميذ نجموا تغرموه بالافياسيون نهار اخر يطلع طيارجي مثلا ولا يطلع ساعات سيب خير فوالا انت باش تدافع هو جاي هوني باش يدافع على السيب جوستومون. مي اتينا كيفاش نلقاوها على الانترنت شنو هي Bon, Athéna, c'est pas un problème, c'est plutôt c'est une association qui est dédiée les adhérents نتاعها العباد اللي يخدموا فيها. Sauf que عندنا une page اللي هي Tunisian ATSEP على الفيسبوك موجودة. On publie tout ce qui est عنده علاقة فهمتني بالايرونوتيك مش بايرونوتيك plutôt بالاكtualité نتاع les ATSEP في تونس. شنو يقراو باش يوليو اتسيب باغ اكزومبل؟ شنو يقراو؟ يعملوا فورماسيون ميليتير من الاول. دونك على باز يعملوا اكاديمي وبعدك يسون ديتاشي chez l'office de l'aviation civile et des aéroports. كل واحد يمشي في فورماسيون معينه ولا فما فورماسيون واحده للناس الكل معناها فما برشا دي ديسيبلين بالنسبه للزاتسيب ولا فما حاجه واحده يخدموها؟ Les ATSEP نجم نقسمهم كيما ثلاثه الفورمول اللي قلت لك عليها قبيله كومونيكاسيون نافيغاسيون اي سيرفيونس يعني كل واحد الفورماسيون نتاعو على باز نقراو كيف الكل
mais بعد ما تكمل 3 ans نتاعك نتاع الفورماسيون وقتها يعني tu choisis تتخصص selon le rang bien sûr تختار que soit communication اللي هي tout ce qui est liaison radio بينات les pilotes et les contrôleurs ou يعني c'est une partie vraiment importante على خاطر on doit couvrir le territoire tunisien, l'espace aérien, on doit le couvrir بالكدا من غير ما تصير rupture. En même temps, la navigation اللي هي الطيارة لازمتها تنافيغي من point le point من غير ما تضيع. Ou surveillance, c'est la partie radar اللي هي importante. L'image radar, on sait très bien que حاجة importante برشا. Très bien. Donc انتم باش تكونوا حاضرين نهار 7 ماي في الانسات بالستاند نتاعكم. نتصور اللي فما برشا عباد باش يجيو يسالوكم سؤالات كيما سالناهم احنا اليوم. انتم باش تكونوا حاضرين باش تفسروا باش توريوا العباد باش تغرموا حتى الصغار. و ميرسي بوكو شمس على التوضيحات خاطرك ياسر فسرتها الحكايه بيان. لازم تجي لو سيت تاخذ اكثر لي ديتاي ان شاء الله ان شاء الله. ميرسي بوكو حازمي وبون شانس على ليفينمون. نعاودوا نذكروا كيفاش نلقاوه ليفينمون على انترنت على فيسبوك ولا في السيت. عندنا الباج فيسبوك نتاعنا تونيجن ايرو داي. دايوغ بيانتو باش يهبط ليفينمون معناها تلقاو لي ديتاي الكل فيه. بيان سور فما السيت نتاعنا www.aerodai.tn. Donc j'espère que vous serez tous présents le 7 mai. On a برشا des surprises, des expositions, c'est ouvert à tout le monde. On a lâché, il y aura du show, il y aura les challenges, il y aura aussi des surprises. Donc je compte sur votre présence et merci pour l'invitation. هاكم تسمعوا ما تفلتوش نهار 7 ماي في الانسات تونيجن ايرو داي. Tunisian Aero Day. Merci beaucoup Hademi, merci beaucoup شمس الدين. ان شاء الله ترجعوا بحذنا. بون شانس للإيفينمون نتاعكم. شويه اخر يكونوا بحذنا لي ليسيان تاع ليسي بيلوت منزهويت باش يحكيونا على التوجيه في الانسات ومنظمينها جمعيه منظمتها ولا حذيمي عسلامه حذيمي يوسف عسلامه وعسلامه شمس الدين الكوكي عسلامه. دونك نبداو بالاورغانيزاسيون. جمعيه تتسمى الاورغانيزاسيون ولا تابعه للانسات؟ نحن en fait on est un club اسمه Aérobotique Sinsat. C'est le pôle robotique aéronautique في الانسات. نخدموا robotique et en même temps on organise l'événement. C'est la journée nationale de l'aéronautique اللي هي Tunisian Aero Day. اش معناها تخدموا روبوتيك؟ شنو تعملوا؟ نخدموا روبوتيك معناها عندنا des activités نشاركوا في les événements et les compétitions à l'échelle nationale et internationale. Par exemple عملنا شاركنا في تونس في plusieurs compétitions في تونس. Et puis مشينا شاركنا في بلجيكا à une expo internationale scientifique. Et شاركنا aussi في سويسرا طلعنا c'était l'événement Eurobot ولعبنا في les qualifications راديكا. وفما نتائج مشرفة. On essaie بعد عام d'avancer de promouvoir le domaine في تونس. قاعدين نتقدموا فما معناها توصلوا تخرجوا دي كونسيبت جدد و لي بريزونتي توريوهم وقاعدين نتقدموا معناها في كل مره كل تمشيو لي كومبيتيسيون. اكزاكتومون. باهي الاكسيون اللي قاعدين تنظموا فيها الايامات هذوما شنو؟ باهي هي en fait c'est l'Aéro Day qui قلت لك c'est la journée nationale de l'aéronautique. Elle se tiendra à l'INSAT le 7 mai. Et c'est pour une 5e édition. Donc, c'est quoi le but نتاعنا? On voudrait bien promouvoir le domaine de l'aéronautique في تونس. On incite les étudiants, les amateurs, les industriels, كل أنهم يقدموا في domaine de l'aéronautique في تونس à travers les différents axes اللي عندنا في الجورني نتاعنا. اللي هما les axes اللي موجودين في الجورني. Les axes هي la journée elle est divisée en 2 parties. La première partie صباح il y aura des expositions في الهول. شفيهم les expositions. Les expositions يجونا des associations par exemple كيما أتينا l'association اللي باش نحكيو عليها من بعد مع الشمس. Exactement. Pour cette année, il y aura aussi la présence de l'association ATAV, فما des clubs universitaires, فما حتى معناها نتاع des lycées وفما حتى نتاع ولاد صغار معناها اللي هما يحبوا يخدموا في الدومين دو l'aéronautique. اي جوستومون مثلا انت واحد ما عنده حتى علاقه بالايرونوتيك يحب يجي يزوركم في النهار هذاك شنو هما لي زاكتيفيتي اللي نجم يعملهم سور بلاس غادي؟ باهي لي زاكتيفيتي اللي قلت لك عندنا لي اكسبوزيسيون تاع لي اسوسياسيون اي لي انديفيدو اللي من برا من الانسات. عندنا لي ateliers c'est des projets conçus par des étudiants من الانسات خادمينهم في الكلوب نتاعنا. عندنا aussi des ateliers novices pour les petits enfants à mini Aéro Day pour les initiés à l'aéronautique, des petits workshops et tout. On a aussi une nouveauté un pôle aérospatial اللي هو باش يشاركوا فيه جماعة Jeunes Sciences et la Cité des Sciences. انهم باش يجيبوا des projets dans le domaine de l'aérospatial et de l'astronomie باش يكسبوزيوهم السنة. Donc voilà, il y aura aussi la qualification des challenges اللي هما les challenges نتاعنا السنة 6 challenges عندنا اللي هما الصباح باش يصيروا les homologations et les qualifications والعشية بستيل la remise des prix. Donc les challenges نتاعنا شعنا نبداو par أقدم challenge عندنا c'est le challenge Aéro Challenge. Il est dédié pour les drones. Déjà هبطوا les cahiers de charge. كل drone يجي عنده toute une mission à accomplir.
يلعب الدرون نتاعو et puis une fois il a pu accomplir معناها الميسيون نتاعو il y aura un prix et tout. الدرون معناها يقدوه هما ولا يجيبوا درون ويبروغراميوه ولا ما فهمتش؟ الدرون هما يصنعوه ديجا صنع باغ اكزومبل. يصنعوه بالقطع Oui, oui, bien sûr, purement tunisien. Magnifique. Déjà, t'as vu qu'à Barcha, des clubs, ils sont trop actifs dans ce domaine. Oui, on a Barcha fait des drones. معناها في تونس توا واحد ينجم يصنع درون وحده ومن بعد ما ياخذش رخصه باش يطيروا. يطيروا في الإنسان. Exactement. في الأيرو دي غاديكا في الأيرو تشالنج ils ont le droit باش أنهم يطيروا les drones نتاعهم معناها في الأيرو تشالنج. وعندنا زاده ان تشالنج سنة جديد اسمه ريسورس وورز. التشالنج هذا زاده باش نزيدوا نطيروا فيه لي درون خاطر كثروا ياسر لي درون في تونس دونك الكل باش نحطوهم فرد تشالنج ça va être plus ou moins ennuyeux. دونك انتم عملتوا نهار باش تطيروا فيه لي درون نتاع تونس الكل. اكزاكتومون. باش تفرغوا قلوبكم من لي درون. وي وي. وشنو النهار هذا؟ اللي هو تونيجن ايروديف. نهار 7 ماي والاكسي محلول للبوبليك الكل. بيان سور بالفلوس ولا بلاش؟ بلاش الناس الكل مرحبا بهم. لي انفورماسيون فما دي انفورماسيون نلقاهم على الانترنت. اي عندنا السيت نتاعنا www.aerodé.tn وعندنا الباج فيسبوك نتاعنا تونيجن ايرودي ديجا نهبطوا فيها لي نوفوتي لي اكtualités تاعنا الكل. تري بيان نرجعوا من بعد نذكروا بهم ونرجعوا من بعد نحكيوا مع شمس الدين على الستاند نتاع اتينا. نرجعوا لكم زيد في سبويلر جوست بعد الموسيقى باش نسمعوا جون مامان على اي اف ام في لوف لايف على 3.6.